ته توهان جو سڪ پريم آ. زور سان چئو جئي جهوليلال. جئي جهوليلال. جهولڻ به ڀلو ڪري، باقي ته جنهن گهر ۾ وڃون ٿا، پٽ چوندو ته بابي پريشان ڪيو آ، بابو چوندو بابا پٽ مان پريشان آهيان، نونهن چوندي سس ساڙي ڇڏيو آ، وري سس چوندي نونهن مان پريشان آهيان. اڙي پريشاني ڇا جي آ؟ هڪ آئيڊيا آهي، ڪير مون کان پڇي نه، هڪ آئيڊيا رڳو ماڻهو اپنائي ته سدائين سکي سکي، ڇا جو دکي؟ اڙي سکي رهندين پٽ نونهن سان ٻڌ تون هولي هولي، اڙي وات رک بند ٻٽون رک کولي. واه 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 واه. سکي رهندين پٽ نونهن سان ٻڌ تون هولي هولي، يار وات رک بند ٻٽون رک کولي. اڙي پهرين ٻالڪ پن هو، يار مست هوس مستيء ۾، باندر وانگر ٽپ ڏنم پئي ڳليء ڳليء بستيء ۾. اڙي هاڻي ٻار ٿا ٽپ ڏيارين، ڄڻ بجليء جا جهٽڪا. ڇا ته خرچ اٿن، اڙي ڇا ته خرچ اٿن، ٺوڪين ٿا ڄڻ سونٽيء جا سٽڪا. وري اکيون اٿن سو سو جا بلب، اکيون اٿن سو سو جا بلب، يار اندر ويو آ جلي. اڙي پاڻ کي ڪاچو ٿا سمجهن، اسان کي مونگڦلي. پاڻ کي ڪاجو ٿا سمجهن، اڙي اسان کي مونگڦلي. وري سمجهائين، سمجهائين ته اڃا بابو ڀاشڻ پيو ٿو ٻولي، اڙي وات رک بند، ٻٽون رک کولي. وات رک بند، ٻٽون رک کولي. هاڻي سائين ٻالڪپڻ کان پوء ايندي آ جواني. ۽ جواني ۾ ٿيندي آ شادي، معنيٰ ماڻهوء جي جوڻ ختم. شاديء کان پوء ماڻهوء مان ٿيندي ڪولهوء جو بيڊ. اڙي وار کسي ويندء جوڙيندي لوڻ اٽو ۽ تيل. شاديء کان پوء ماڻهوء مان ٿيندي ڪولهوء جو بيل. وار کسي ويندي مون وانگر. وار کسي ويندي جوڙيندي لوڻ اٽو ۽ تيل. رات ڏينهن محنت کان پوء به جيئن تون گهر ۾ گهڙندين، زال ۽ اما جي وچ ۾ پيو ڦرڻيء وانگر ڦرندين. رات ڏينهن محنت کان پوء به جيئن تون گهر ۾ گهڙندين. اڙي زال ۽ اما جي وچ ۾ پيو ڦرڻيء وانگر ڦرندين، اڙي ٽينشن ۾ پيو ٻيڙيون پيئندين، ٽينشن ۾ پيو ٻيڙيون پيئندين يا گمٽيء تي چانهه، اڙي بيل کي پيو چوندين، گئو ماتا مهر ڪجانء. اري ڏاڍو بڙيا. يار خبر ئي ڪونه پوندي بيل آ يا ڇا ايڏو ٽينشن ۾ ٿي. اڙي ٽينشن ۾ به ٻيڙيون پيئندي يا گمٽيء تي چانهه، يار بيل کي به چوندي گئو ماتا مهر ڪجانء، چوندي ڪئي اجائي شادي. چوندي ڪئي اجائي شادي، شوق ڇڏيو آ رولي. اڙي وات رک بند، ٻٽون رک کولي. ڏاڍو بڙيا ڏاڍو بڙيا. هاڻي سائين جواني کان ويندي ٻڍاپو. نه ان کي ڊپ هو نه گهر. اڙي اجهو ٻڍاپو ايندي چمندي سڀئي آسون پلي. اڙي لڏندي لمندي لڪڙي ايندي چوندي مون کي جهل. اجهو ٻڍاپو ايندي چوندي سڀئي آسون پلي. لڏندي لمندي لڪڙي ايندي چوندي مون کي جهل. اڙي ڇڪ اچئي. ڇڪ اچئي ته ڇت تي وڃجانء، گوڙ نه ڪجانء ڏاڏا. اڙي کنگهي ته به اسٽيشن تي ۽ پيو ڳڻجانء گاڏا. اڙي وڃي ته ڏسو اسٽيشن تي. جو ٻڍاپو ايندي چوندي سڀئي آسون ڀلي، لڏندي لمندي لڪڙي ايندي چوندي مون کي جهلي، ڇڪ اچئي ته ڇت تي وڃجانء، گوڙ نه ڪجانء ڏاڏا، کڳي ته به اسٽيشن تي ۽ ٻيو ڳڻجانء گاڏا. سڌ اچئي ڪنهن شيء جي، متان دل ٿئي گهر ۾ ٿوري کائي سگهندين. اڙي سڌ اچئي ڪنهن شيء جي ته ٺيلهي تي وڃجانء، پر متان سڃاتل ڏسئي ڪوئي لڪي لڪي کائجانء. متان سڃاتل ڏسئي ڪوئي لڪي لڪي کائجانء. اڙي نه ته نه ته ڪمري جي ڪنڊ ۾ جپجانء ڀم ڀم ڀولي. اڙي وات رک بند، ٻٽون رک کولي. وات رک بند. واھ بدوي صاحب واھ واھ واھ. پر سچ پچ سکي ڪير آهن؟ ڌيان چاهيندس. سکي آهن سي سپاٽ، جن پنهنجو وات نه کوليو، مات پتا جي چرڻن ۾ ئي سچو سرڳ آ ڳوليو. هاء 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 ولي صاحب ڪمال اهي لائين وري چئو وري چئو اهو وري چئو ونس مور. سکي آهن سي سپاٽ، جن پنهنجو وات نه کوليو، مات پتا جي چرڻن ۾ ئي سچو سرڳ آ ڳولهيو، اڙي پنج منٽ ئي تن سان مٺڙا ٻول ته ٻولي ڏس، جان به گهوري ڏيندين تون جهول ته جهولي ڏس. وڏڙن جي آسيس بنا تون ٿي ويندين بي حال، ڪرين ته ڏس شيوا تن جي، ٿي ويندين مالا مال. اڙي پڇتائيندين يار پڇتائيندين جي ويندا هو اڏري اڙن کٽولي، اڙي وات رک بند ٻٽون رک کولي، وات رک بند.